Olsun. Gabalos yim atiyel vatan çı padiyel pevan ya Hüseyin kayıt sinas pe gaban esi dokçun pevan sinas pe kya belki şu vakti kes Yezid'es tamaç pe şu vakti kes Yezid'en hidem bütün pe zordar teber ya her zamanı sonucu Hüseyin vakti kes Yezid'en tamaç her zaman aslan tavayım şu eski mızıp hikaye olmasın Falastin'es biz böyle lokal var. Agar ऐसी ये समझो जितना चुसुनी बरादरी बासान हुसैन से ऐसे रहे या अगर मैं इस पन्नत मजालिसम में यानी जिक्र करो हुसैन से जब मजालिसम में जिक्र करो तो मन मजलूम है तो हुसैन खुदाबाद ना इश्क़ में ज़रूरत है मजलिस इश्क़ में ज़रूरत है क्या है मैंने शायद लफ्ज़ मुसलमान मैंने शायद मसलक का फिरका मैंने शायद लफ्ज़ मुसलमान मैंने शायद लफ्ज़ इंसान یعنی وہ کنتے فرقے کے انسان ظلم گیس تو حسین سے برداشت کرا مچ حسینی یہ برداشت کرا یہ حسینی آسان تم تشن برداشت کرا سوچ وجہ جا اگر دنیا اسم آواز بلند سے تو سکر کمو حسینی ہے لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین مرداباد مرداباد امریکہ مرداباد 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 اسرائیل مرداباد جزاک وقت کے نزیدہ امام حسین علیہ السلام زوردار تماش زوردار سوچ وجہ سے اگر پیغمبر اسلام کیا فرماؤں ایسے فرماؤں اگر مغرب اسمز مسلمان کونڈل زخم لگے پیغمبر خدا اگر مغرب اسمز مسلمان زخم لگے مشرق مسلمان گچھے تمہیں زخم دگ محسوس تکیاز یہ عمل کرن چھے سیچنے میں کم امام حسین یہ گھر تے دیوت زو تے دیوت سورے دیوت یہ کیسا ہو سکتے دیوت راہ مگر ظلم کرن تسلیم توے اون خواجہ معین الدین چشتی اجمیریہ کیا ہوا شاہ بادشاہ دین پناہ حقا سردار حداد در بحث یزید حقا کے لا الہ الا اللہم صلی علی امام حسین علیہ السلام کو دیوت سر باید حضرتنا تیمتر بکر نے ظلم بردار بکر نے مخلوط کار بردار یعنی بدیمن بلوار سندس دینس مخلوط گسنے اور یس دین خالص دین میں جدن پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم اور بتاؤ سوئی بات بلو اگر میں تلوار سے پار دیئے کرنا پر بکر سوئی دین رہے یس دین میں بڑھ بابا اور یہ وقت کی زید ہے وقت کی تعبود ہے مثلا تیواش شرابت سے عروج دیوان بد اخلاقی دی عروج دیوان بد کرداری دی عروج دیوان طاقت کس بنیاد سے امام حسین علیہ السلام تو یہ کہتا حسین ابن علی ازبردار تیکہ از میں منصور علی سن